اے ساݙے انڈس روڈ دی تھیندی پئی ہے توسیع، اے نشان ݙکھلیندا پیا میکوں جوان۔ تے معلومات ݙیندا پیا کہ عین اتھاں نشان لا ڳن، دکانیں کوں کتھوں بھنݨے، کیویں کرݨے۔ تے اے ہوندی ذرا تفصیل ݙسیندا پیا، جوان دی ڳالھ کوں سݨا ہے تے ولا جوان دی ڳالھ کوں سمجھا ہے۔ اچھا، ایندے پیسے ݙیسوں؟ ہاں، اے عمارت دے پیسے ݙیسوں۔ ہاں۔ اگر ایں کنوں فٹ کھن اڳوں تے گھنسن، ہاں، تے اوندے پیسے ݙیسن۔ اچھا۔ اے جیڑھے اوں آکھے، اے تساں بالکل نہ بھنائے۔ ٹھیک۔ اے اوں اس دی پارٹی، او تہاکوں آکھسی ہݨ بھن ڳئے۔ پچھے بھنا کے پیسے ݙتے۔ ہاں۔ بھلا میں اونکوں آکھے، او ساکوں تے ݙتا نا، او کندھی اتھاں آئی ساݙی۔ ہاں۔ بھلا اوں آکھے، چلو میں لکھی وینا، او لکھی تے ڳئے، او پتہ ہے ہݨ کیا بݨدا۔ مرشد باغ علی شاہ کل مہربانی کیتی ہے، آ چاہ پیوں، ہوٹل تے ڳیاں، ثقلین خان دے ہوٹل تے، اتھائیں میل ملاقات، ٻٹاں شٹاں۔ منڈھ لا دی پاڳل سیاݨی نئیں تھیندی، ماکھی کݙاہیں پاݨی نئیں تھیندی۔ محبت ٻڈھیپے تئیں نویں نکورے، اے غوشے دی پنڈ اے پراݨی نئیں تھیندی۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ پہلے سروں ساݙے چینل تے آئے ٻیٹھو تیں کوں سبسکرائب کرو چا، ولا کرینوں ڳالھ مہاڑ۔ کہیں جیڑھے لوہار دے نال ونڄ ٻیٹھے وے، لوہار کوں لوہا شوہا کٹیندا ݙٹھا ہوسے وے۔ جیڑھی چیز دے اتے لوہے کوں رکھ کرائیں او کٹیندا ٻیٹھا ہوندے، اونکوں اساں سݙینوں ارݨ۔ جیڑھی چیز نال کٹیندا ٻیٹھا ہوندے، ݙوجھی چیز او لوہے دا ہک ٹکڑا ہوندے جینکوں چھیݨی آہدن۔ تریجھا ہتھوڑا، اور تہاکوں اے پتہ ہوسی کہ ترئیے چیزاں لوہے دیاں ہوندیاں۔ ہݨ میں کل تہاکوں اطلاع ݙتی ہئی کہ لادی دا نائب کمانڈر مجید جھنڈو اپݨے کمانڈر خدا ابراہیم چکراݨی دے ہتھوں ماریا ڳئے۔ تے اے بیسیکلی زہر کوں زہر مارے۔ میں اپݨے سیکیورٹی ایجنسیاں دا محنت دا اور انہیں دی دانش دا پہلے وی قائل ہامی۔ میں ولا ہک دفعہ سلیوٹ پیش کرنا انہیں دی فہم و فراست دے اتے کہ انہیں ہنائیں فاسق، ظالم اور بد کردار لوگیں دے وچوں ایسے عناصر ڳول کے انہیں دا تریاک بݨا کے پیش کیتے۔ اور میکوں امید ہے ہݨ اے جیڑھی لڳی ہے نا انہاں کوں آپس دے وچ، انشاءاللہ اے ہک ٻئے کوں کھا ویسن تے علاقے دی جان چھٹسی۔ مطلب انہیں چو انہیں پہلے اے چیز ڈھونڈی ہے کہ ہک او گروپ ہا جیڑھا چاہندا ہا کہ ساکوں ہݨ وارداتاں بند کر ݙیوݨیاں چاہیدیاں۔ مجید جھنڈو جیڑھا وائس کمانڈر لادی دا، او چاہندا ہا کہ اساں وارداتاں حالی وی کریندے رہ ونڄوں تے ہیں چیز دے اتے مسئلہ بݨا کرائیں انہیں کوں آپس وچ لڑا ݙتا ڳئے۔ تے بیسیکلی فائدہ ملک دا ہے، پاکستان دا ہے اور اتھاؤ دی عوام دا ہے۔ اللہ تعالیٰ شر فساد کنے میݙے ملک کوں محفوظ رکھے اور میݙے سیکیورٹی اداریاں دی خیر فرماوے تے انہیں دا عقل اللہ کرے ایویں چلدا رہ ونڄے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔